أبدجن النبر أبالج حسب سلزي إلا بقدوس جبريل بقدستي كده نمرت إنا نتكلمو أنت مرات نجبر زبل حتى يو تملكاتنا حتى 5 أنها أبدجن الزنبرو ساعات بتلي تهونتاتون مفقاد سلازي أبي سبكا مسان تلعلم نقدوسان كريستنا بوي ما دو كهبو يرأيمو كما يكرز اللوز نجار زي تخكل ديخا أول قدوسان إلى بحفشة ملاك نبيات هؤلاء تركا سمعتت كم فقرامن كم زلوا أخبرتن قدوسان مهاب دارجة زماناوي خوينيو مالت مخلينا لو حد كذي منفسها قراتوني يحضروا أنا كو أبويكم كيل كوي أنا ديك مريم قلت له أنا كم يزجبر نعم نقتل لنا تغيروا تخكل يكونن نتقامت كل مفتوح بيت كريستيانية بالله ما تيخونن مفتوح اللواي حساتنا انتايلو خلاص يا بسدتنا وسبيه بالله كريستنا بو كريستنا دو زحزلنا حلافنا زوست الناس سبيه بالله ስለዚህ ቅዱሳን ነው ማለና እዚስ ከመዩ ዝብል ቤተ ክርስቲያን መፍትሕ የብላ ማት ያሆነን በኸመይ ተጀምር ምስል ከዚ ነገር እዚ ሎሚ ጊዜ ከም ታንቱ ዘብልና ያው ሓደ ዓቢ ጻገምና ክርስትና ቦ ክርስትና ዶ መርጽ ከለና እዚ መኒ መራጽ ይኽብል ከሎ ሓደ ተወላዲ ናይ ስጋ ወላዲ ብመንፈስ ክምህረ ለይኽእል እዩ ዘለሰብ ክመርጽ ይኽእል እዩ ከላይ ድማ ካብ ዘለዎም ቅርበት ድማ ክርስትና ቦ ክርስትና ዶ ክኸውን ዘለሰብ ወላድኩም ሲ ኣነ በዓለይ በሓላፍነት መንፈሳዊ ኣቦ መንፈሳዊ ዶ ክኾነ ሃውን ኢሉን ክልምን ይኽእል እዩ ኣብ መንጎም ዘሎ ቅርበት ዝወስዶ ብናይ ክልቲኦም ስምምዕ እዩ ዝፍጸም ኣብዚ ይብሉኒነት ዝበሃል ነገሩን ክመጽእ የብሉን ንምንታይ ሓደ ግዜ መምራጽ ሰውን ኣሎ ሓደ ግዜ ሰብ ዘይብሉ ወይ ድማ ብስጋዊ ድኽነት ምንም ዘይብሉ ሰብ በቃ ዝሕዘሉ ሰብ ዝሳለሉ ግዜ ኣሎ ከመይ ከመይ ተጸጋግኣ ከም ዝመጽእ ነገር ከደለ ናሓ ሓደ ግዜ በቃ ሰብ ሓዙለ ኢሉ ዘይሕዘሉ ሰብ ይሳል ኣብ ስደት ክኸውን ይኽእል ወላ ዓዲ ኮይኑ እውን ይሳል እሞ ቀን ቤተ ክርስቲያን ዘይህዎ ናብ መባሪያት ናይ ቤተ ክርስቲያን ዘይህዎ ክበሃል ከሎ ወሲድካ ቤተ ክርስቲያን ከፋ ቢልካ ትመጽእ ማለት ኣይኮነን ሕዚ ጥምቀት ክርስትና ክለዓል ኮን ትህፃን በኣካል ምርካብ ግድን እዩ ምክንያቱ ናይ ግድን ከም ስሞን ተሓውፈለካ ናይ ግድን ቃል ክሕደትን ቃል እምነትን ቃል ክሕደት ንሰይጣን ቃል እምነት ድማ ንክርስቶስ ኣምላኽ ኢልካ መሃብ ኣብ ክንድቲ ህፃን ግድን እዩ እዚኦም በኣካል ተረኺብካ ከተከናውኑ ለዚት ንስሓቦ ክህብ ከሎ ነዚ ቅዱስ እዚ ንዓሞ ኢሉ መቸም ከምዚ ኣይገብርን ኣይኸውንን ሓደ ታይ ገይሩ ንቅዱስ ሚካኤል ካብ ዘለዎ ፍቅሪ ዝተለዓለሲ በቃ ኣካውንተይስ ብቅዱስ ሚካኤል ገበርና ኢሉ ማለት ሽምዲ በኣካል ዝፈልጦ ቅዱስ ሚካኤል ስለዝፈትዎ ተኣካውንት ኩሉስ ቅዱስ ሚካኤል ገበርና መመዚ ኸውፅኦ አወራ ንሓደ ግዜ ካብ ፍቅሪ ሰበገሰ ብዙሕ ነገር ክንብል ንኽእል ኢና ግን ከም ዝበልኩ ኾይ ምንም ዝሕዘሎም ሰብ ሰኣነ ዝተገለሉ ሰባት ክኾኑ ይኽእሉ እዮም ኣብዚ ልቢ ንበል ሕጂ ጽቡቕ ዘለዎም ሃብቲ ዘለዎም ካልእ ኣፍርጦ ዘለዎም ሰብ መዓርግ እንድሕር ኮይኖም ኩሉ ሰብ ነቲ ሓላፍነት ዘይኮነስ ነቲ መንፈሳዊ ዝምድና ኢሉ እዩ ብዙሕ ግዜ ዝረባረብ ኣብ ምንም ኣብ ዘይብሉ ሰብ ግን መፅኡ ዝሕዘሉ ክስእን ይኽእል እዩ ኣብዚ እዋን ቤተ ክርስቲያን እንታይ ትገብር ኣነ በቃ ዝሕዘለይ ሰብ ስኢነ እንድሕር ኢላ ንቤተ ክርስቲያን ሃብዮ ማለት እንታይ ማለት ምስልኪ ኣብ ቤተ ክርስቲያን ወይ ትካህን ወይ ትዲያቆን ጓል እንትኾነ ድማ ወይ ዲያቆናዊት ወይ ድማ መነኩሲት ኣብቲ ቤተ ክርስቲያን ካብ ዘለዎ ኣካላት ኣብ ክንደኦም ኮይኖም ይሕዝሎም እዮም ፍታሕ እዩ እዚ ወሎ ዝሕዘሎም ተስኢኖም ናይ ግድን እንታይ ትገብር ኣለካ ናይ ግድን ክትሓወፍ ኣለካ ትህፃን ናይ ግድን ክትምስክረሉ ኣለካ ድሓር ወይ ዲያቆን ወይ ካህን ወይ ካብኡ ዘሎ ካብ ቤተ ክርስቲያን ዘሎ ኣገልገልቲ ደቂ ኣንስትዮ ብስርዓት እንድሕር ኮይንካ ደቂ ኣንስትዮ ካብ ዝበልኩ ኺ መነኮሳያት ክኾነ ይኽእላ ዲያቆናዊት ክኾነ ይኽእላ ዘገልግላ ቤተ ክርስቲያን እንታ ጓል መስኪረን ይሕዘል ማለት እዩ ሕዚ ኣብዚ ሰርቲፊኬት ክፅሓፍ ከሎ ኣብ ሰርቲፊኬት ክፅሓፍ ከሎ በቃ ቅዱስ ሚካኤል ቅዱስ ገብርኤል ካይፅሕፍን ኣይኸውንን ከምኡ ኣይመፅን ስርዓቱን ኣይኮነን እንታይ ዝግበር ሰብ እዚ ከምኡ እናገበሩ ክንደይ ህፃናት ክሕዙ ይኽእሉ እዮም እዞም ንዘይብሎም ሰባት ዲያቆናት ኣብኡ ዘሎ ኣገልገልቲ ማለት እዩ ግን ንክንደ ኢሎም በፂሖም ክምህርዎም ተኽኢሎም የምህርዎም ይዘክርዎም ተዘይኮይኑ ግን
أتي ولادي تايجبر بولادي بقى قدوس ميكائيل بعلخا بسلسة نجاراتها مهاب كم زجير كسر تسينكا مهاب زكاء على أتي وكاهن ويد ماتي دياقونكم غير مساعد على دحريو أي فلتوري أنت كاهن كيد مازك مهرلو مسعابه كاترلو ذيك اللي خير سلسلة زي يقولوا قلت هاي قبر تولادي بوشتو بقى وي بمسبعة مشان لك كان قدوس ميكائيل هي يلخو قدوس جبريل بعرخ يذكر لخو كده مرت هي لخو كابز لي زمز كم زي نامز خيدو كونتات أو عصبة أو سئنات أو دخنات أو سب زقربة مستسانة كم زي ناخونه يمزيو نا بسلسة نجارات كمايو هذا بسمت مكات تهبت خيلها سمت كوات مالت استخذي مريم بتعمي تفتوى أنت خنكي بقى نقولكي بقى أهتها مريم ويدما ولدتها مريم ملكي بلوليت اليوم أوش تخي نعم أهيب كله مالتي بميكائيل تخون بجيورجس تخون بتشا سما كرسون أكخون حساس على مالتي إذا قل منهم نجاك تقولوا ليت خير خير كاي إذا نجار زي زمزة تاينا مخان كاي مسلكم سبات إذا منفساوي زبنا أزليوا إذا حرفنا أزليوا ورو كاسيل كافك أيوة أنا ميكائيل يزوا جبريل يزوا بالزبل زمز أنا جار تذكر أي كلامي كله تمام مارسي حدا بوكلنا ونكالي بيت كريستيانا بروكسي يزبهل وكلنا مالت بالسفر عليه مهنات بأكل خمس زي خالص بأكل خركة ولا وين الحكي بأكل خمس زي خالص قل استسمع معه دحنا حلفنا تكسري كمهر إيه أبو نوك خوني زوالو سب تيجبري خير أفتي بيت كريستيان كم زول خي أو كم زولو كريستيان وين ما خفتم ديكورات كهنات العلماء أتي سمجن أفتينا يكرسنا تمكت جن نمني وهاب نتبرح أزلوا بوكلنا نسحب بخنا غيرك كركبة خيالن كنجانا أي نخيلن أي فعلنا نجزي أجمعت كوني خيل أي كأننا سلزي السوق خانة ليلك تماهر نسحب بخمو تزال ليلك كمو تسمجن من توا نحلفنا نتي بوكلنا نبر بعلو أو خينو ولا بفيديو كالكاو تخيلن أكل كونتاكت يدلي أكل مركب يدلي لذي بوكلنا ونسحبه أما خير كاو ذكر له منسون تفتريها صغير كاجل مالتي صغير كاجل اليوم بوكلنا كاي مكركا كمول أب بيتكرسان زلوا دما على العلو لي يلكا ولا دحري مازيوم أي كتاتلوا قل نهاتهم سب أفت سيرتيفيكيت صحيفكا دحريو من ممرت زي بالكا بقى بسمة أمكاتو بسمة أنتنو هيبكا تغرفت خليها إذا مالت ناي قدوسان رديت أبانا يلل مالت أيكونن السو إلى اللخم بسمة أمكات نخلينا بوشتنا دما حدرا إلنا كنهب نخلينا كابزو وزاي كوكلنا وزاي أبيتكسان كابزو له أكلات وزاي نكلا هبل له الكامل زي خاول زي مثل تكهنون كفصم زي خيل مالت مكا مسيحان بل تزيكون يكون قدوس مكلام صايو يحازو دنجل مريم يتحازو بينا يصدقنا بينا قدسنا ناي بمنفس هو قدوسان يرادونا يحلونا بسماء بمدر مسانا ايو طياقينا نابتها اللي حسبنا نحلها كلتا بمارسنا يكا إنا نزلنا حاده بوكلنا مثل سحبوها تنغاغيركا أبعد خبزلو بقى زي تسمع معكم نسحبوها نغيركا أو زلو أكرت العلوامو جن أفت سيرتيفيكيت زوها من كريستنا جن نحاتو حلفنتي وهذا لا مالتي نسحبوها زي فتحت بيت كريستيان كلا أيدما أزي منهم زي الحركوين منهم زي الحركوين نادما بقى أفتي بيت كريستيان خبزلو أكلات يلعلو لنا السمو من صحفهم تحلف النوت جن بعنا نوت مالتي نخلهم أنا يفرد أحد يكون لعلي ساعة 8 العلن أولا مالتي بس يوم درعلي بهال كذا يقولوا بقى بعلو يقولوا لهم بقى نخندي أبو مان نخندي خون تفلت يتخون في دورة جنة حاولنا لحد عبي حاولنا سوينا زي مسوع لذي كم زوني جباريو تزي كون قد الكاجن ميكائيل هو جبريل هو مالت أبوتاتنا زغمتولنا سرعات يفرس يزرلو خبر دليل نسوات كنهم كلنا سي ناي قدوسان ترادؤ ناي قدوسان هيوتنا زغورو نغرات كبرو كمن عسى يخونن ነገር ግን
ستيل من الوقت بدن بيعطنوت نخنهبلو سلازي دلو خيب نابنت حدا سبسين قدوس ميكائيل كاف فقرو تلعله بتعمي كان مفتاو تلعله عنتو تقلطو خمس أنا حقا ولادي أنا قدوس ميكائيل يذهب انتيلو بقى كا قدوس ميكائيل نلعلسي منك خمر اللي يخل منك خعبي اللي يخل نسو يو كلو نجر قبر اللي يزخل إيلو زحسب سبب مالت بقى كم كازن العلس منني أخوين يو كابدن قل مريم العلس منني أخوينا نساء كريستنا عدت خون اللين ولادي إلو زحسب سبب بخالد انفدامو نايز حساب زي كابز حساب زي مسألة يمثلني نعبنت نقدسان سيك اللي هو مكل الناس يؤونتنا أمن نيرنا ابنتنا تنكرت هزخون تلك هزخون نيروسي كاتم لعل زجبر هاللي دي خوينو لسنا ابنتنا قدام برسي نعومنا كنهبوم زقبئنا زبلم حساتي اللي علمنا بدن بيجرنا اسكي أو زياس صنع زخنا ملستان أي عنتوي المتكاس مكيرا يرى حزام نحطك حتىك ماشي زين أخي زعبيكي زمجبك ماني زعبيكي ويزمجبكي إجزاء يردي ويس ولا دخي هلا كتاك من السلاح እግዚአብሔር ከይትብሪ ወለድኻ ዓቢኹም ኣይ ዓቢይ እንዲኦም ኣይ ጻዓሩና ይደኸም እንዲኦም ወለድ ከይትብሪ ብዘይ እግዚአብሔር ሓገዝን ረድኤትን ብዘይ ንሶ ሓይልን ብርትዓን መን ክንቀሳቀስ ይኽእል መን ክገብር ይኽእል ሕዚ እሱ ጠፊእና ይኮነን ክብለክ ደሊ ጠፊእና ይኮነን ኩሉ ነገር ኣግባብ ስርዓትና ኣለዎ ፍቕሪ ዘለዎ ሓደ ንቅዱሳን ፍቕሪ ዘለዎ ፍቕሩ ብክልተ ሰለስተ ክጠቅስ ይኽእል ሓደ ዝኽሪ ብምግባር ዝኽሪ ብምግባር كقلت يخالي أبزخرو مالت حلو الناي ولا؟ كلا يدما سم كرسنا نهات بالمقبار نافت كرسنا بو نافت كرسنا دو توسخي وشتو مزوعة بمهاب زبالة قدوس ميكائيل قدوس أنتخون إجزاء يرس بعلو نمن تهاورك ليخو أمهري لوا بعلو كم هرنا يخالي نحا حدا جزء ويكاب سمعي تاوي استوجس أيو وي ولا أبوساتنا بمنفس كل سمريحهم بمنفس كل سمريحهم زهاونا سرعات نعنا زتقمنا مخانو بزح أيتردنا يعني قمت يخوست لذي بأكل مركب يدليو قال مهاب يدليو مكتتار يدليو أيشم كايدو إجزاء سابون عندي زلالة ما يبون زي دورينا أبونا كم زي نعلي أبولو هاي مخال نسحبو نسها نكرسنا بو نتاي أمسي ولا ስለዚህ ተሓተትና ዝወስድ ሰብ ነፃ ፍቃድ ስለ ዘለዎ ነፃ ፍቃድ ስለ ዘለዎ መፂኻ መምሃር መርዳ መምራሕ ኣርኣያ መርኣያ ምዃን ብጣዕሚ ዘድሊ እና ስለዚ ንሕና ንስግኦም ጥራይ ከም ንጭነቐሎም ንመንፈሳዊ ዕብየቶም ኣይንጭነቐሎም እዚ ከዓ ዓብይ ውድቀትና እዩ ክርስትና ቦግን ይጭነቕ እዩ በትክክለኛ እንድሕር ኮይኑ ክጭነቕ እዩ ዝገብር እዩ ሕዚ ከምዚ ኣሎ እዚ ኣብነት ብዙሕ ግዜ كاب زمدنا سجا وزعي إذا حس حكي أبوز حباب دما حاوكا حافتخا نجا نوع أبي حزوام يوم كم مريخ تفضله بوز حاجة أمان أو أي أب كبابنا هم يللي قل أبوز حباب قطر خبابات هذي نهاتكي قالكي حافتخي تحزا كم متتالو منهم كأزي أي تجبر زبل زمرت زتبابع بعدي زمر تجبرلو منفساوي زمدنا تسفحلو تزخون يمكر كم زوج أيقن بزح جزء أبغت أرثري مثلكي مرعى سلازخ الكل زي موسوعة سلازخ الكل منفساوي زمدنا سلازخنا سلازخ الكلام كم كله نروح تحاحزو من كم من كواسة بزبل بزح جزء نايسجا أزماركا حاتكا كرسنا بو كرسنا دو يخونيو بزح جزء أيخن كلون بتشا منفساوي بقعتون منفساوي هيوتن مرأي يخون انبر إلهم أبوها بزح جزء آخر كله من كريستياناوي يخون انبر درب بزخنا حلافنا تلو حالا سجازة مديو كلا يدما كريستنا أبويو قال أبوها دما أزي تزين مكر ما مرت تساينو يصبو تزين مكر منتاي ورد السجا مخالي فلتي بقى زمادو يو بيتسوي تقول نتكريستنا أبون نتكريستنا أدون كوليديو السمعو كريستنا ودي تايم هيريو كريستنا ودي قال بقى أبدا كريستنا أبدا نسحبه قال كاتونا خلو كم ود خرأيو كدنو بقى رأيو زين نجر بس هذا أولا لا تذكر أما منفساوي تمرت بس حاجة تذكر برجس نايسجا أبو سجا ونجا ينجور له ما تأخذن تقندي على ما جن
ከምቲ ክህደከ ሰይጣን ኢልና ኣብ ክንዱኡ ዝበልናሉ ንሱ ሰይጣን ክሒዱ ምግባራቱ ሁሉ ናይ ክርስቶስ ክኸውን መንገዱ ናብ መንግስቲ ሰማያት ከቕንዕ ምግባር ዋና ዓላማና እዚ ናይ ስጋማ ናይ ስጋዊ ኣቦ ኣለዎ እኮ እዚ ማለት ኣይንገብረሉ ማለት ኣይኮነን ግን ብዝበለፀ ዝውሰድ ኣትኩሮት ግን እሱ ይበቃ ስመሲ ሓደ ኣቦስ ልዕሊ 7-8 መንፈሳዊ ኣቦ እንድሕር ኮይኑስ ሓሲብካ ለኽቲ ሓላፍነቱ ብጣዕሚ ከቢድ እዩ ኮይኑ ብስጋ ብመንፈስ እንድሕር ከይድካ ከቢድ እዩ ዝኸውን ያ ከም ውላድካ ረኣየዎ እንዲያውም ካብ ውላድካ ኣልዒልካ ትሪኦ ዘለኻ ንክርስትና ካብ መንፈሳዊ ሂወት ብላዕሊ ስልጣን ስለዘየለ እዩ ስለዚ በዚ መሰረት ኣብቲ ስጋዊ ተዘይነድህብ ኣብቲ መንፈሳዊ ትምህርቲ ኣቕሪዕና ፈሪሃ እግዚአብሔር ዘለዎ ሃይማኖትን ምግባርን ዘለዎ ተገይርና ሰብ እዚ ብስጉኡን ብመንፈስን ዕውት ከም ዝኸውን ጥርጥር የብሉ እና ንቅዱሳን ፍቅሪ ዘለዎም ሰባት እዚ ሕጊ እዚ ኣቦታትና ዘቐመጥዎ ስለ ዝኾኑ ጥቕሞም ርኢና ልክዕ ንሕና እግዚአብሔር በኣና ገይሩ ደቅና ከም ዝዕልቢ በኣና ገይሩ እግዚአብሔር ከም ዝመርሕ ሁሉ በቲ ክርስትና ኣቦ ሓጋዚ ረኺብና ዲና እዚኣ ሓደ ግዜ በቃ እዚ ምስ ሰብ ምንኽኻዕ ዝፀልአ ሰብ በቃ እዚ መንፈሳዊ ዝምድና ዝፀልአ ሰብ ኮይኑ ክነብር ዝደሊ ክኸውን ይኽእል ይኸውን ምናልባት ሓደ ግዜ ድማ ካብ ምሕር ፍቅሪ ይኸውን እሞ ግን ስርዓቱ ካብ ምፍላስ ዝተበገሰ ክኸውን ይኽእል ልክዕ ከምቲ ቅዱስ ሚካኤል ኣካውንተይ ቅዱስ ሚካኤል ገበሮ እዩ ዘሎ ማለት እዩ ኩሉ ግዜ መሳኻ እዩ ቅዱስ ናይ ቅዱሳን ተራድኦ እዩ ኣማላድነት እዩ ካባኻ ይፍለአን እዩ ስለዚ ብዝኽሪ ክንፅዋዕ ንኽእል ኢና ብስም ክርስንኡ ክንፅዋዕ ንኽእል ኢና ገና ካይወለድና ምስ ወለድና ብውሽጥና ከዓ ንዓኻ ሂበካ ኣለኹ ኢልና ክንመፃባዕ ንኽእል ኢና እዚ ናይ ውሽጥና እምነት በዚ ገና ንገልፅ እቲ ክርስትና ኣቦ ግን ግዴታ እዩ ክርስትና ኣቦ ተሓታተ እዩ ሓላፍነቱ እውን ዝወስድ እዩ በዚ መሰረት ኣቦታትና ብዘቐመጡልና ስርዓት መሰረት በዚ ተዝኸውን ኣብ ዓፀባ ዘለዎ ኣብ ስደት ዘለዎ ግን መማረፂኦም ክልተ ኢልና ኣለና በቃ ንሱ ብውክልና ጌርካ ኣብኡ ዘሎ ናይ ክርስትና ናይ ቤተክርስትያን ኣገልገልቲ ይሕዙልካ እሞ ድሓር ነቲ ተስማምዓኻሉ ንስሓ ኣቦኻ ዝነገርካዮ ኣብቲ ወረቐቱን ተፃሒፉ ሓላፍነት ክወስድ ምግባር ካልኣይ ድማ ከምኡ ተስኢንካ ድማ የልዕሉልካ እሶም ናቶም ስም ይፅሓፍ ግን ንስኻ ንመንተዎ ነቶም ቅዱሳን መማል ስለ ዘይብልካ ማለት እዩ ንቅዱሳን ንሓዲኡ ብስመ ጥምቀት ጌርካ ድዩ ብውሽጥኻ ድዩ ሂበካ ኣለኹ ኢልካ ትመፃባዕ ትኽእል ከምዚ ክበሃል ከሰሚዕካ ትፈልጢ ኣብ ገነት ክርስትና ኣቦኻ ክርስትና ኣዴኻ እዩ ኢኻ ትረኽቦ ንሱ እዩ ማይ ዘስተይካ ገለ ዝበሃል ኣባህላ ሰሚዕካ ትፈልጢ እና ብዙሕ ግዜ እዚ ብርግፅ ንሕና ድሕሪ ትንሳኤ ድሕሪ ኣብ ገነት ኣይንፋለጥ ማለት ኣይኮነን ኣይንፋለጥና ማለት ኣይኮነን ደክዕ ኣብርሃም ንኣልዓዛር ከም ዝተፋለጡ ኩሉ ከምኡውን ኣብ ዝተፈላለየ መንገዲ ሕዚ ኣብነት ኣብ ገነት ድንግል ማርያም ኣይትፍለጥን ሓደ ቅዱስ ኣይፍለጥ ማለት ኣይኮነን እግዚአብሔር ብዝፈልጦ መንነቱ ዝገልፀሉ ናይ ባዕሉ ዝኾነ ኣገላልፃ ኣለዎ እዩ ኣይንፋለጥ ማለት ኣይኮነን ግን እንታይ ዘርኢ እዚ ክርስትና ኣቦኻ ኣብቲ መንፈሳዊ ሂወት ኣብቲ መንፈሳዊ መንገዲ ኣብቲ ናይ ሰማያዊ ጉዕዞ ክንደየና ከም ዝሰርሕ እዩ ዘርእየካ ንሕና ድማ ብኣንፃርና ዘለና ኣብ ኣይንሰርሕ ብዙሕ ግዜ በቃ ኣብ ዝብላዕ ኣስተኽቦ ከደንክቦ ዝብል እምበር እዚ ናይ ሰማያዊ መንገድስ ንባዕሉ ኮይኑ ኮዩ ናይ ክርስትና ኣቦኡ ናይ ክርስትና ኣዲኣ ስለ ዝኾነት ጉዕዞኣ ይፍለጥ እዩ ብክርስትና ሃይማኖት ተመስከረላ ብሃይማኖት ብምግባር ተመስከረላ ስለዝኾነ በቃ ጉዕዞኦም ናበዩ ናብ ሰማያት እዩ ንዓይ እውን ስለ ዝመርሐልንስ ኣብኡና ንጋነ ኢሉስ ካብ ናይ ኣቦኻ ካብ ናይ ስጋዊ ኣቦኻን ኣዴኻንስ ኣብ ንእስካስ ንዕኡ ቦታ ምሃብታይ ማለት ድዩ እቲ ናይ መንፈሳዊ ጉዕዞን ናይ መንፈሳዊ ዕብየትን ክንደየናይ እቲ ዓብይ ቦታ ከም ዘሎ ንምርኣይ እምበር ንሕና ኣብ ሰማያ ዘይንፋለጥ ኮይና ብስሩ መንነትና ዝጠፈ ማለት ኣይኮነን ወላ እቲ ናይ ምግለፅ ባህርያቱ እግዚአብሔር ብዝፈልጦ ይኹን እምበር ግን ንሱ ዝብሉ ምክንያት ናይ ክርስትና ኣቦን ኣዶን ዘለዎ ሚና ዘለዎ ተግባሮም ኣርኣያነቶም መሪሕነቶም ክንደየናይ ምዃኑ ዘመልክት እዩ እምበር ንዕኡ ጥራይ ትረኽበሉ ወይ ድማ ምግባሩ ንሕና ወሰንቲ ኮይና ፈርቲ ኮይና ከምኡ ንብለሉ ማለት ኣይኮነይ